السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے گھن کے آ گیا ٹریکٹر 1988 ماڈل، ٹریکٹر ٹائراں دا 13 نے شو تے مڈ گارڈاں دی سوہنی پیاری ٹچنگ تے باقی تلے جینوئن انجن گیئر اس دا پورا تے مکینیکل چنگا۔ ہکے مالک کوں 2.5 سال تھی گئے ودا ہے تے بالکل صاف ٹریکٹر ہے۔ ٹریکٹر ڈیمانڈ وغیرہ دس ڈیساں تے جلدی چینل کوں سبسکرائب، لائک، شیئر، ایہہ سب کجھ کریسو۔ میں تہاکوں ڈیہدا رہنا کیہڑے بھائی کریندے نے، کیہڑے نہیں کریندے۔ کمنٹ پیارا جیہا کر چھوڑا کرو، میرے کوں پتہ لگے میرے دوست میرے کوں کیہڑی جا توں یاد کریندے پئین۔ تے ایہہ لازمی کمنٹ، اپنے شہر دا نام وی لازمی کمنٹ دے وچ لکھ چھوڑا کرو۔ تہاڈے کمنٹ میں ہن لازمی پڑھدا ہوناں۔ تے باقی ایہہ ڈیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، 1988 ماڈل، 640، صاف تے ستھرا ٹریکٹر، تسلی نال ڈیکھو۔ جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے تے گھن ونجے۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، ٹریکٹر 1988 ماڈل، چنگا ٹریکٹر، جیویں چنگے ہوندن۔ ایہہ ٹریکٹر تساں ڈیہدے پئے وے، کنڈیشن ڈیہدے پئے وے، بالکل صاف تے ستھرا ٹریکٹر ہے، انجن گیئر اس دا پورا ہے۔ باقی ٹریکٹر دی مکمل پیاری پیاری لک، ہر چیز تساں ڈیکھسو، انشاءاللہ مزہ آون والا ہے۔ بالکل صاف ٹریکٹر ہے، جیویں صاف ہوندن۔ تے سوہنا ٹریکٹر ہے تے انجن تے حصے تے گیئر دا بہوں پیارا ٹریکٹر ہے، بالکل پورا ہے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے، شو تہاڈے سامنے، بمپر تہاڈے سامنے، پچھلے ٹائر تقریباً 12، 13 نے تہاڈے سامنے۔ باقی کنڈیشن تہاڈے سامنے، بیک سائیڈ تہاڈے سامنے، سب کجھ تہاڈے سامنے۔ ہن لوکیشن ڈسینا تے پرائس ڈسینا تے نمبر ڈینا۔ تساں ایویں میرے نال نال رہسو تے نال نال رہسو تے میں تہاڈے کہندا پیاں۔ ایہہ بیک سائیڈ چیک کر کے دی، ہن تہانوں دوسری سائیڈ چیک کرینا۔ ایہہ ٹریکٹر دی مکمل لک، ٹریکٹر دی ڈیکھ بہوں پیاری ڈیکھ ہے، بہوں چنگا تے صاف ٹریکٹر ہے، سوہنی کنڈیشن دے وچ، 1988 ماڈل ہے۔ تے ہن ٹریکٹر دی قیمت ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا، نمبر ڈے ڈینا، تساں رابطہ کریسو، آ ویسو، گھن ویسو۔ باقی لوکیشن دی پہلے پہلے گل کرائیں تاں لوکیشن اس دی نورپور تھل۔ ایہہ تھل دا ٹریکٹر ہے، نورپور تھل۔ ایہہ نورپور تھل دے علاقے دے وچ نال نال کھلا ہے۔ ایہہ ٹریکٹر دی ایہہ مکمل لک ہے، اوہ وی لک آئی، بہوں پیاری لک آئی۔ تے باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدے، با نمبر تہاکوں ڈینا تے قیمت تہاکوں ڈسا ڈیواں کہ اس 88 ماڈل دی مالک جیہڑی ڈیمانڈ کریندے پئین، اوہ تقریباً اس ٹریکٹر دی 14.25 لکھ ڈیمانڈ ہے۔ 14 دا بڑے، جے 14 توں گھٹ ونجے، 13 70 75 تائیں ٹریکٹر بڑ ویسی۔ ایہہ ٹریکٹر تہاڈے سامنے آ گئے، کنڈیشن تہاڈے سامنے، باقی مکینیکل چنگا ہے، صاف تے ستھرا، کنڈیشن تہاڈے سامنے آ گئی ہے۔ باقی نمبر دی گل کہ نمبر ڈے ڈینا۔ باقی ٹریکٹر تساں تسلی نال، کنڈیشن مکمل، خوبصورت ٹریکٹر، تھل دا ٹریکٹر تے بچو ٹریکٹر۔ اسے نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔